استاد حفیظ آمادہ تر بس مناسب زانت وانت۔ اے یک بہرے گونڈیں دگہ چہ زمینگیر کتاب ءَ، اودا کہ سردار سید ہان پاگواجہی ءَ نائب الحکومتی ءَ بندیت و ہنگہ سردار حسین ہان زندگ انت و گردی وتی زمینگیریں زہماں، آئی زہم نام زمینگیری بیت، پہ ہمے خاطرا کہ گوکہ گردنی گوں یک زہمے سستگ، زہم زمین نا نشتگ، گڑا مردماں آئی زہم نام زمینگیر ہشتگ۔ پہ ہمشا لوٹیت اے زہما یک بلوچے دستا بدنت کہ چو ہمایا زہمبازیں مردمے ببیت۔ یک دیوانے گڑا من جوڑینتگ پہ ہمے زہمے دئیگا کہ داتگی یک مردمے، آ مردم ہم مشہوریں، کمال ہان نامی مت شگیمی کہ ہمائی ءَ دنتی۔ گوشی شپئے نرمکیں نمب و نود و سحرگاہی ہمبوئیں پیڑاپا آ گل و پلانی سر و جان ششتگنت و کپوت و شانتل و کلیانی شیشک و شیزار و پلپلیستکانی بہارگاہی وشکیں توار تستگیں دلان پلینیت۔ بمپور ءِ نیمروچے چہ چاشتا پیسر، انچوش کہ آ نشتگ و حیران انت، انچو کہ آ نشتگ و ہبرا انت، مات آئیا توار کنت۔ مہبانو کہ زانت پہ چے لوٹیتی، یبرا اشتاپی کلما ایر کنت و بچکندان راہیا گوشیت، بیت یک دمانے تہ من کایاں، چمان بندئے و لبز کنئے تہ من نگوشتگ پچ مکنئے۔ راہی حیران مانیت، آئی ءِ مقصد چی انت؟ چمان بندیت و نندیت، دمانیا رند مہبانو گوں یک مزنیں تبکے کئیت و گوشیت، نوں چمان پچ کن۔ آ کہ دستان چہ دیما دور کنت، تہ گندیت کہ اڑے ادا بیا و بچار، دل ءِ پلیں مراد مزنیں تبکا ایر انت۔ چامپی نوکیں مزاپتیگی ناں، آ ہم دریں پانچ، آ ہم گوں ہیرگ و روگنی شیلانچ و جگی دوگا۔ کندان جست کنت، زانا کئے چہ چامپ آتکگ کہ دل ءِ اے بہشتی مرادی گوں وت آورتگ انت؟ آ پسو دنت، یکے آرتگ۔ راہی بچکندے جنت و گوشیت، آ ہم گوں ہیرگ و روگنی شیلانچ۔ یک چیزے زانئے، اے نا و شیلانچ منا انچوش وش بیت، ہردیا رمضاناں پہ دروگ روچگ بوتگاں کہ گوں مات و پتئے دبوجا نا و شیلانچا آیانی برحقیں شریکدار باں۔ مہبانو کندیت و گوشیت، نوں بے دروگ و دراشیں روچگئے نیمونا پہکاں یکجاہا بور، ترے پہ ماتا دانگے ہم مئیل۔ راہی ترند کندیت و گوشیت، تئی مات گوں منیگ و تئی اے کارا انچوش ہم چہ من بیزار انت، نایانی ہم بوراں، گڑا روپگا منا درگیجیت۔ آ گوشیت، نہ، نہ، ہرچے وارت کنئے بور، من اش وتی ناما کناں۔ راہی گوشیت، پورہ تو بگوشئے منا وہی بوتگ ات، پہروا رگ مبنداں کہ چامپی نوگنایا گوں ہیرہ و شیلانچا رگ بند ور۔ تئی باز مہربانی انت کہ اے مہر ات کت۔ آ دیم تریت، ہاو نہ، تو کہ مارا دیم پہ بلوچی حکومتی سر کنئے، اگاں نا و شیلانچ مدینت، اے سکیں ناشگری بیت۔ بلے نوں مہتل مکن و مارا چہ آ دریں گوستانکی جہدانی سارتیں چمگا سر کن۔ راہی چہ وتی اے ارمانی ناہاریا رند گوشیت، جی منی دوستیں گہار، چہ آ دیوانا رند اے دگہ سباہا گہئے سجہیں آ دگہ دیوانی دپ و نامیں مردم کہ زمینگیریں زہمئے واہند بئیگئے ہبرش اشکتگ، اے منندا بہر زورنت و گہئے کلاتا اے گرانیں منندئے قومی مجلسا نندوک بنت۔ چہ مجلسئے آرامیا دمانے رند نوکیں سردار چہ وتی جاہا پاد کئیت، گوں شادانیں چہرگ و امیتے دیما گوں سرداریں پتا ترینیت و گوشیت، واجہ، تو وعدہ کرتگ ات کہ زمینگیرا آئیئے اصلیگیں واہندئے کوپگا درنجئے۔ نوں ہر کس چہ ما ہمے وسواسا بڈتگیں کہ باریں آ ملیں کوپگ کئیگی بیت کہ زمینگیری منجاریں کوپگاں براہیت۔ گرانیں دیوان چپ و ہاموش، دمانیا نپس ہر نندوکئے سینگاں بند بیت و مزنیں سردار گوں وتی پیریں ہیبتا چہ جاہا بست بیت۔ دمانے بے توار وتی اوشتاتگیں جاہا یبرا چپی آستینگا تا سرکوپگا لانچیت و پولاتیں باسکئے چلیں پوستا پہ ترندی کشیت و گوشیت، اے باسک و پنجگا گندیت، زمینگیریں زہما گوں اے باسکا چہ دژمناں بازیں سرے پروشتگ۔ پیسرا گوشتوں کہ اشیا پہ حق آئی ءِ اصلیگیں واہند ءِ کوپگ ءَ درنجاں۔ ہما کس ءِ ملیں کوپگ ءَ کہ دژمنانی دیما گوں دلی کوہین ءَ اوشتیت ءُ آئی ءِ شہار دئیگ ءِ لاہک۔ گوں سردار ءِ اے پرجذبت ءُ پرپہریں ہبراں نوں ہر کس ءِ دل چہ پیسرا گیشتر ماں سینگ ءَ لرزیت۔ پدا نپس دمانے چپ بنت، بلے ہر کس گیشتر ہمے گمانا انت کہ زلور وتی لاہکیں سردارزادگ ءَ گوانک کنت کہ گوشنت پت ءِ گہتریں میراث لاہکیں چکان رسیت۔ کہ پت ءِ گہتریں میراث لاہکیں چکان رسیت۔ تاں گڑا مروچی آ ہم اے ساہتا کہ ملک ءِ حاکمی چہ قوم ءُ قاجارانی نیمگا سید ہانا رستگ، کئے چہ آئی ءِ جندا یک چوئیں میراثی انعام ءُ بخششیا شرتر کرزیت؟ دیوان ءِ نشتگیں سردار ءُ سالار ءُ امیرانی دیم برے گوں نوکیں حاکما بیت ءُ برے ہم ہر کس تو منا چار ءُ من ترا۔ مہلوک وتی ہمے وہم ءُ گمانانی زرا بکتگ کہ سردار یبرا گوں ہیبتے گوشیت، ہرچی پگر کناں، ابید چہ شگیمی میر کمال ہانا دگہ چوشیں پنجگے نہ گنداں کہ زمینگیر ءِ دست ءُ برچانک ءِ لاہک بہ بیت۔ پمیشکا منی دست ءِ اے برکت مروچی آئی ءِ ملیں کوپگ ءَ درنجگ بیت۔ گڑا گوں ہیبتے توار جنت، میر کمال ہان، دیما بیا۔ گوں اے توارا میر کمال ہان ءِ دریائیں دل ءُ سہریں چم ءُ جاڑیں ٹیلگانی تہا شادہی ءِ نوگرہیں ارس گلگل بنت ءُ مدان مدان ءُ ملان ملان دیما کنزیت۔ سردار زمینگیرا چہ آ نوگرہ ءُ پلک رتکگیں جتکا کشیت، راست اوشتیت، سرئے برزادا لہم لہما یک چہرے دنتی ءُ پدا جتکا کنتی ءُ ماں آ کنگریں میر ءِ کوپگا درنجیت۔ میر کمال ہان ہم سردار ءِ دست ءُ سگار ءِ زرعالمیں مشتا بوس ءُ دروت دنت ءُ رندا سردار ءَ گورامبازان گیپت ءُ پہ ہاسیں دوستی ءَ پرنچیت۔ گڑا گل ءُ شادان گوں وتی شوق ءِ ارسانی پہک کنگا ملان بیت ءُ پدا وتی جاگہا نندیت۔ مجلس ءِ امیریں مردم ہم یک یکا پاد کاینت ءُ میر کمال ہان ءَ شاباش گوشنت ءُ گورامبازان گرنت۔ ہمے درگتا کلات ءِ کاردارانی گزیرے توار کنت، واجہاں، ہر کس وتی جاگہا بنندیت کہ پاگ واجہی ءِ بری حلوا مروچی دیوانا چارینگ بیت۔ گڑا لانک بستگیں کاردار ءُ ہزمتکار بری حلوایانی تبک تبک ءُ چنگال ءُ چامپی ناہ ءُ دوگ ءُ شیلانچاں مجلسا ایر کننت۔ گوں کلاتی ناہاری ءِ ہلاسیا یبرا گندنت اناگت دو امیریں لانک بستگیں ورنا ماں یک زریں تبکے حریری زرریچیں رنگینگیں منڈیلے سردار حسین ہان ءِ دیما کارنت ءُ سردار گوں وتی میری ہیبتا چہ نشتگیں جاہا جاہ جنت ءُ ملک ءِ حاکمیں سردار ءَ توار کنت۔ گڑا سردار سید ہان آئی ءِ دیما پہ ادبے اوشتیت ءُ آ واجہ اے زردوچیں منڈیلا آئی ءِ تاجداریں سرا بندیت۔ ہمراہ گوں سردار ءِ اے کارا مجلس ءِ نشتگیں سریں سردار ءُ امیر چاپ جنان وتی نوکیں تاجدارا ڈن ءِ جنینانی ہلہلہیانی چیہانک ءِ نیاما شاباش گوشنت۔ او پہلوان نوری گوں برزیں شاکارگے سرے چنڈینیت ءُ وتی دو توک بستگیں چنگ ءُ چندنیں کمبیلا ساز کنت۔ آئی ءِ کشا دو سئے وش پنجگیں تنبورگی، دو نلی ءِ مزنیں استادے گوں وتی نقش بندیں نلان ءُ تبلی ءِ گوں شمشک بستگیں تبلا مجلسا ساز ءُ زیملانی گلشنیں پردوسے برنت ءُ شکر گوارین کننت۔ نوری بے ہچ مہتلی شادان سہنگوئیں پنجگاں نگرہیں سیم ءُ اوتاگانی سرا ایر کنت ءُ اے شئیربند ءِ گالاں گوں سرشپی نرمیں زیملانی ترزا ماں وتی کمبیلا گرومبینیت ءُ گوشیت: وش انت اے نوکیں دورہ ءُ باری، بہت اگاں گوں ما شر بکنت یاری، واجہ ایں مرچی ما وتی ملک ءِ، چاکرے دیمپان ایں وتی ہلک ءِ۔ ڈن چہ اے شاہی دربارا کلات ءِ ششتگیں پرہ ڈنا شادہی آرہوز انت۔ چیا کہ سردار ءِ کلاتی دربار ءِ کارمسترا پہ اے پاگبندی ءِ شادہی روچا، انچوش کہ کلات ءِ دربارا پہلوان نوری گوں وتی چندنیں کمبیل ءُ آدگہ زبردستیں سازگر ءُ دربارا لوٹائینتگ انت، ساز ءُ زیملانی سارتکیں نمب ءُ نود ماں ہر دل ءِ پلانی سرا شنزینتگ انت۔ ڈن چہ دربارا ماں کلات ءِ پراہگ ءُ ششتگیں پیشگاہا ہم دو جوک ڈہل سرنا چیر کرتگ ءُ مردم گوں ناچ ءُ سہبت ءُ چمبک ءُ ہلہلہ ءُ چیہانکا دلگوش و دلگوش کرتگ انت۔ وش بات۔ ایشان تقریباً صحنه پردازی فیلمی انت۔ اگر یک روچی مئے شمئے سینماگر و ہنرمند کار بگرن، شریں پرداز صحنه ای انت۔ انشاءاللہ۔ ہنرمندان نمایش ایرانشہری باز دیما رپتگیں، برا فیلمی وتی بلوچی جشنوارہ فجرش روان داتہ۔ منظور شیں کہ اے ظرفیت ہا، حالا اشی بہ صورت نمایشنامہ شما تقریباً ردبند کتہ۔ حالا یا فیلمی بی یا تئاتری، من نزاناں، آئی شمئی تخصص، ولی من فکر کناں شریں چیزی در بی و ای ظرفیت ہم ہست مشکل ملکان بلوچ۔